یا گڑی دولت زیدار العلوم صدیقیہ کی ختم بخاری دی د بناتو مدرسہ کی ختم بخاری دی د بناتو مدرسہ کی مدرسہ کی دل تک علمنا د قرآن پاک زدکیگی دل ترنا گانی دی تیری وڑا ختمیگی دل تک خیرنا بی حساب تقسیمیگی یا دل تا دا انسان قیمت انسان جوڑیگی نشپورس تدریسنا دی دیخ کلی ادارہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی گھڑی دولت زیدار العلوم صدیقیہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی دل تا دا قرآن و احادیث و بیان نادی دل تا دا تمام فنون و ڈرخ کو لباس نادی دل تا دا بنینو او بناتو سبق نادی دل تا دا بناتو دا حیا پسر شالو نادی نو جون کو جوڑا والغوار داخل شد حلقہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی گھڑی دولت زیدار العلوم صدیقیہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی یا دل تا سرپرست دی اللہ مسجد والی شازمون دا قلندر شخصیت پاک رب کو پیشوا زمون علم او عمل باندې اللہ کو سربالا زمون خوری علمی دین کلو پا اطراف دا دنیا زمون اخلی خوشبوئی ناز دی دا گلو باغی چکی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی یا گڑی دولت زیدار العلوم صدیقیہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی یا دوالونا پا ختم بخاری کی دا اقبال دی دا مہربان پا دا پاک رب ذوالجلال دی بنت لال گوہر سارا پرزون بے مثال دی خدای گج ہم دا جنکے ڈکی دا کمال دی بنت زر فروش غوڑی دعا پنی مشپکی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی گھڑی دولت زیدار العلوم صدیقیہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی او دغاشن بنت جاوید بل بنت افتخار ہم بنت جان سے بنت سلیم دوڑا پشمار لوی انعام پدوی اشود پاک پروردگار رب دے ہمیشہ پدوی لری بہار بنت فضلی جہان دے رب لری تل پا پردکی بنت فضلی جہان دی رب لری تل پا پردکی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی یا گڑی دولت زیدار العلوم صدیقیہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی اقبال کمال مقصود سید دا کڑی فرمائشو دا دین نظم دا پارخ کار کڑی خپل خواہشو پورا میکلو دا نظم کم دا دوی چیز بائشو رب دی دوی خوشحال دا پمائے ازمائشو دا ما امین جان یاز پل بیل بیل کس ہر مصر کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی یا گڑی دولت زیدار العلوم صدیقیہ کی ختم بخاری دی دا بناتو مدرسہ کی ختم بخاری دی دا بناتو
بناتو مدرسه کې مدرسه کې مدرسه کې مدرسه کې یا دا نظم تیار کړو ما محمد امین جان یما د بالا غړ ذل کې د مردان اے پما مینو دالرو تاسو ارمان اے پما مینو دالرو تاسو ارمان دا درت اقبال زاهد جد نکلو بیان نو دا شلو ریکارڈ په سټوډیو عثمانیه کې ختم بخاری دی د بناتو مدرسه کې ختم بخاری دی د بناتو مدرسه کې یا غړي دولت زیدار العلوم صدیقیه کې ختم بخاری دی د بناتو مدرسه کې ختم بخاری دی د بناتو مدرسه کې مبارک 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 دا خپل کلام تاسو په आवाज د اقبال جدون اوریدو د شاعر نوم دی مولانا محمد امین جان صاحب فرمایش کوونکي ورونه دي جناب اقبال خان جناب کمال خان جناب مقصود خان او جناب سعید خان او د دې ملګری